تھلے جناب واہ واہ ماشاءاللہ رش پیا سکولاں نا، گورنمنٹ سکول ہے تھلے۔ پہاڑ نائک جی بہت سوہنے نے، دیکھو نا۔ پہاڑ بہت سوہنے لگ رہے ہیں۔ پہاڑ بڑے فٹ نو سن، پہاڑاں آلے نکل ہی گئے نو۔ پہاڑ رہ ہی گئے سن اس واری۔ نہیں جی، پہاڑ چکر لاؤ چکر۔ مسجد ماشاءاللہ تیار پئی ہونی ہے، آخری مرحلے آ گیا ہن۔ ایس کول کننی ہے ککڑیاں؟ اس کول نہ کننا؟ دیسی مرغیاں چا کے۔ ہاں۔ وچ کنساں نا کچھ، انہاں کی باہر رکھساں نا۔ او تاں ہی آنا نا، انہاں واسطے لکڑی والا بنوا نا، ڈربا جا، انہاں کی رکھساں وچ۔ رونقاں بنیاں، رونقاں ہیں نائک جی، کوئی ادھا ایک گھنٹہ رونقاں ہور ہے نو۔ اس تو بعد ادھے گھنٹے تو بعد رونقاں ہو جاسن ختم۔ ہاں جی، نیا کریں پنیری لگی پئی ہے جناب۔ اتھوں ملسی نائک جی، ملیال تو پنیری ملسی۔ سیزن وائز۔ تساں نائک جی ہن پکا کم کیتا کرو نا کوئی۔ تساں ادھر جڑا وے ادھر، تھوم شوم ہن لتھے یا نہیں؟ ادھر تھوم کس طرح اتھا؟ دو ترے بوریاں تساں تھومے نی منگایا کرو، تھوم جناب وک جاسی واہ واہ۔ رش نائک جی پے گئے۔ جی، ماحول بڑیاں بساں نال ہی ہے۔